لاپ پریں جنیں آدم حاملہ ایں کہ آئی ءِ چک ہا، آ ہمے واسطہ روچگ بوت کت نہ کن کہ آ ترسی وتی جند ءِ جسم ءِ نقص و تاوان ءِ واسطہ، یا کہ آ روچگ بہ بی، چہ آئی روچگ بوگ ءِ وجہ ءَ آئی چک ءَ نقص رسی، تاوان رسی، آ روچگ بوت کت نہ کن، آئی ءَ اجازت ہستیں آ روچگانی بدل ءَ پدا بداری، ہنو روچگ مہ بی۔ اور ہمے وڑا شیر میچینوکیں جنیں آدم کہ آ زام وتی گونڈو ءَ میچیناں، آ روچگ ہمے واسطہ نہ بی کہ من روچگ بہ باں، شیر آیگ ءَ بند بی، من ءَ شیر مان نہ بی، من وتی گونڈو ءَ وارینت کت نہ کناں شیر، او یا کہ منی گونڈو گژن و شدی بیت و یا گونڈو تنگ بی، شیر آئی ءَ من دات کت نہ کناں، تو آئی ءَ ہم اختیار ہستیں، آ وتی روچگاں رندا داشت کت کاں و رندا شیر میچینوک و لاپ پریں جنیں آدم وتی روچگانی بدلاں بداراں، بلے آہاں فدیہ یعنی دیگ نہ لوٹی، فدیہ آیانی سرا نیست۔ علماء کرامانی راجح تریں قول ہمشیں کہ آ پدا ہما روچگانی بدلا بدارنت و بس، آہاں دگہ فدیہ دیگ نہ لوٹی۔ و شیخ صالح عثیمین رحمۃ اللہ علیہ ہم ہمے قول راجح تر کتگ و گوشتہ۔ اور ہمے وڑا دگہ یک جنیں آدمے یک مسئلہ ہا کہ آ لاپ پریں، اے دورا ہم روچگ بوت کت نہ کن، پدا کہ چکا شیر میچینگا ایں، اے دورا ہم پدا روچگ بوت کت نہ کن، آئی ہمے مسئلہ آنی توکا پستہ، سالانی سال ہمے مسئلہ روگایاں، آئی واسطہ ممکن نہ ایں کہ روچگ بہ بی، گڑا آئی واسطہ اے اختیار اجازت ہستیں کہ آ فدیہ دات کت کن۔ آ زان روچگ بوت کت نہ کن، روچگی وڑ و پیمی نے، آ ہمے مسئلہ آنی توکا پستہ، گڑا آئی ءَ اختیار ہستیں آ صرف فدیہ بداں، روچگ مہ بی، صرف فدیہ دات کت کن ہما جنیں آدم، اے صرف ہمائی واسطہ ایں۔ باقی اللہ رب العالمین ءِ حکم ہمشیں، فعدة من ایام اخر، ہما روچگ کہ نداشتگاں، پدا آہانی بدلاں ایدگہ روچانی توکا بداریت۔ یعنی اصل ہمشیں کہ روچگانی بدل دارگی ایں، بلے ادا اے سالانی سال مجبوری ایں، پہ مجبوری ءَ کہ داشت کت کنگا نہ ایں، ہمے مسئلہ آنی توکا پستہ، ایشی واسطہ اجازت و اختیار علماء کراماں داتا۔ واللہ اعلم۔